صدر مملکت ءَ آئین ءِ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ بابت ءَ ریفرنس ءِ منظوری داتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ آئین ءِ آرٹیکل 186 ءِ درچ ءَ سپریم کورٹ ءَ ریفرنس دائر کنگ ءِ منظوری داتگ۔ صدر مملکت ءَ مزن وزیر شور ءُ صلاح ءَ گوں چہ سپریم کورٹ ءَ رائے لوٹتگ۔ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ صدارتی ریفرنس سپریم کورٹ ءَ دائر کنگ بوتگ۔ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ ریفرنس ءِ پیروی ءَ وت کناں، صدارتی ریفرنس ءَ سپریم کورٹ ءَ چار جستانی پسہ ءِ لوٹ کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ لگوریں کپتان چہ عدم اعتماد ءِ ووٹ ءَ تچگ لوٹیت، اے سرکار ءِ نوں گڈی روچاں، نمبر گیم ءِ حساب ءَ سرکار ءَ گوں نوں اکثریت نیست۔ آئین ءِ پاکستان گوشیت کہ 14 روچانی تہا دیوان لوٹائینگ بہ بیت۔ عمران خان ءَ وتی پروش ءَ چم ءَ وت گندگ ءَ ایں ءُ پمیشکا اسمبلی دیوان ءَ دیم ءَ برگ ءَ ایں۔ مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عدم اعتماد یک جمہوری ءُ آئینی حق کہ ہرچ کسے آئین ءَ پروشیت، آئی ءَ آئین ءِ آرٹیکل 6 ءِ دیمپانی کنگ کپیت۔ آ تری چہ مزن وزیر بہ بی یا کہ صدر، آئین ءِ آرٹیکل 6 درستانی واستہ ایں۔ اسپیکر ءَ 14 روچانی تہا اسمبلی دیوان نہ لوٹائینگ ءَ ہمے ثابت کتگ کہ آئی ءَ گوں آئین ءُ قانون ءَ ہچ کار نیست ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ نائب صدر شیری رحمان ءَ گوشتگ کہ آئین ءِ آرٹیکل 54 ءِ درچ ءَ بائد ایں مروچی قومی اسمبلی دیوان لوٹائینگ بوتیں۔ 25 مارچ ءَ اسمبلی دیوان لوٹائینگ ءُ اسپیکر ءَ آئین ءِ ہلاف ورزی کتگ۔ آئین ءَ اے گپ ءِ گنجائش نیست، پارلیمنٹ ءِ بلڈنگ ءُ او آئی سی ءِ دیوان ءِ سبب ءَ اسمبلی دیوان معطل دارگ بہ بیت۔ خیبر پختونخوا ءِ دمگ مردان ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ یک پتے ءَ گوں دو چک بیران، ریسکیو کارندہ ءَ کاروائی کتگ ءُ سئیں لاش کشتگ ءُ ویل ءَ مردان ءِ دمگ تورو ءِ سو اریان ءَ پیش اتکگ۔ پاکستان ءَ کورونا ءِ کیسانی تہا کمی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو دگہ مردم بیران ءُ 303 نوکیں کیس رپورٹ بوتگ۔ تیوگیں ملک ءَ کورونا وائرس ءِ سبب ءَ تنیگت ءَ 30,331 مردم بیران ءُ 1,522,191 مردم اثرمند بوتگ ءُ تیوگیں ملک ءَ کورونا وائرس ءِ نادراہی ءَ تنیگت ءَ 1,447,122 نادراہ وش ءُ دراہ بوتگ۔